أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان. والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان. وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان. والحب ذو العصف والريحان فبأي آلاء
ربكما والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما بسم الله الرحمن الرحيم كلا بل تكذبون بالدين محمد الله سيدنا ومولانا محمد وعلى وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد الله ومولانا لجپال جلا رکھوالا ہے لجپال جلا رکھوالا ہے لجپال جلا رکھوالا ہے ان کون بیٹا بڑھنے والا ہے ان کون بیٹا بڑھنے والا ہے ساری اس سونے نال لگ گئی ہے ساری اس سونے نال لگ گئی ہے جیڑا توڑ نہیں پاون والا ہے اللہم صلی علی سیدنا سرکار کی آمد ہاتھ چوکے ذرا سرکار کی آمد دلدار کی آمد منٹھار کی آمد سردار کی آمد آقا کی آمد داتا کی آمد سونے کی آمد ذرا زور سے بولو لہرا کر بولو چلا کر بولو چلا کر بولو اللہم صلی علی سیدنا و مولانا محمد ہر پاس پریاں نے دہائیاں تیرے نادیاں ہر پاس پریاں نے دہائیاں تیرے نادیاں عرشاں تے فرشاں تے روشنائیاں تیرے نام دیاں ہر
پاس پیاں نے دہائیاں تیرے نام دیاں تیرا نام لیا ٹلے جانیاں بلانے تیرے نام وچ مولا رکھیاں شفاوانے تیرا نام لیا ٹلے جانیاں بلانے تیرے نام وچ مولا رکھیاں شفاوانے اللہ سجے کیتیاں اللہ سجے کیتیاں بڑائیاں تیرے نام دیاں ہر پاس پیاں نے دہائیاں تیرے نام دیاں الحمدللہ ثم الحمدللہ ساڈا اے یقین ہے پختہ یقین اس بات ہے کہ یہ رونقاں جڑیاں لگیاں نے یہ مدینے دے تاجدار دے صدقے نے تے جنہ جنہ پختہ یقین ہے نا اونی بلند آواز نظرہ پڑھو ہر پاس پیاں نے دہائیاں تیرے نام دیاں ہر پاس پیاں نے تیرے نام دیاں ایک وہ ہے بیٹھے رہنے پکے جو اصول دے غیرہ دی غلامیوں کدے نہیں قبول دے ایک وہ ہے بیٹھے رہنے پکے جو اصول دے غیرہ دی غلامی کدے نہیں قبول دے جنہ لوکاں کیتیاں غدائیاں تیرے نام دیاں جنہ لوکاں کیتیاں غدائیاں تیرے نام دیاں ہر پاس پیاں نے دہائیاں تیرے نام دیاں ہر پاس پیاں نے دہائیاں تیرے نام دیاں چھڑ دیتے میں سب کس نے کہانیاں توڑ تاڑ سٹیاں میں تسبیحاں پرانیاں چھڑ دیتے میں سب کس نے کہانیاں توڑ تاڑ سٹیاں میں تسبیحاں پرانیاں جدوں دیاں کیتیاں پڑھائیاں تیرے نام دیاں جدوں دیاں کیتیاں پڑھائیاں تیرے نام دیاں ہر پاس پیاں نے دہائیاں تیرے نام ماشاءاللہ نعرہ تکبیر ایسے نہیں ذرا محبت کے ساتھ ہاتھوں کو بلند کر کے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت
ابھی ہاتھ بلند نہیں ہوئے، آواز بلند نہیں ہوئی، جو بھی گھر بیٹھے ان کو پتہ چل جائے کہ دیوانے حضور کی محفل میں بیٹھے ہیں۔ نعرہ رسالت، یہ میرے آقا کا نعرہ ہے جس نے پوری کائنات کو روشن کر دیا ہے۔ نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ۔ ماشاءاللہ۔ سب سے پہلے تو میری گزارش ہے رب العزت کے پاک کلام سے کیا گیا، جناب میری مراد حضرت علامہ مولانا قاری احسان اللہ صاحب، انہوں نے آج کی محفل کا آغاز اللہ رب العزت کے پاک کلام سے کیا۔ اللہ تعالیٰ ان کے علم میں، عمر میں، عمل میں اللہ تعالیٰ مزید برکتیں عطا فرمائے۔ ابھی انشاءاللہ اس علاقے کی جانی پہچانی شخصیت، ہماری پہچان حضرت علامہ مولانا قاری عبدالرزاق صاحب جو کہ کافی عرصہ اس علاقے کی خدمت کر چکے ہیں، اللہ تعالیٰ ان کے علم میں، عمر میں برکتیں عطا فرمائے۔ آج کل الحمدللہ مریدگی کی سرزمین پہ وہ دین کا کام کر رہے ہیں، اللہ تعالیٰ ان کے عمر میں، علم میں، عمل میں برکتیں عطا فرمائے۔ اب انشاءاللہ آپ کے سامنے تشریف لاتے ہیں اور اپنے خیالات کا اظہار کر دیتے ہیں۔ ان کی آمد سے پہلے ایک ذرا محبت کے ساتھ نعرہ لگا دیجئے۔ پوری محفل میں آپ نے محبت کے ساتھ بیٹھنا ہے، کوئی یہ شور نہ کرے مہربانی، ایک دو بچے آگے ہلے نہیں، شور نہیں کرے، بار بار اٹھنے آپ نے باہر نہیں جانا، جو باہر سے آ رہا ہے وہ آگے آئے گا، بار بار پیچھے نہیں دیکھنا۔ محفل کی کچھ آداب ہوتے ہیں، اس کو اپنے مد نظر رکھنا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ، جناب حضرت علامہ مولانا قاری عبدالرزاق صاحب۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الرسل وخاتم النبیین وعلى آلہ وأصحابہ وأزواجہ وأہل بیتہ وذریتہ وأولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ اکھی سونے نو وائے نی جے تیرا گزر گوے میں مر کے بھی نہیں مردا، جے آقا تیری نظر گوے میں مر کے بھی نہیں مردا، جے آقا تیری نظر گوے۔ او کیسیاں
گڑیاں سن مہمان صاحب سونے دے او کیسیاں گڑیاں سن مہمان صاحب سونے دے دل پھر بھی کردہ طیبہ دا سفر گوے دل پھر بھی کردہ طیبہ دا سفر گوے جے جون دا چار رکھنا تو رایا مدینے دیا تو رایا مدینے دیا آقا دے شہر اندر مرے جانی جے مر گوے میں مر کے بھی نہیں مردا جے آقا تیری نظر گوے اے آسف چرکنی دل وچ نیازی دے اے آسف چرکنی دل وچ نیازی دے آقا دے شہر اندر ایک میرا بگر گوے میں مر کے بھی نہیں مردا جے آقا تیری نظر گوے اللہ دی حمد و ثنا لا تعداد مرتبہ دے سونے نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر درود و سلام پیش کرن تو بعد نہایت قابل احترام علماء ذی شان وارثان محراب و منبر اور ملو علی دے میرے سنی پرا ماشاءاللہ جنہاں نے عزت بخشی اور محفل پاک دے اندر حاضری دا موقع عطا کیتا اللہ اسا سبنا نو اس سالانہ 10ویں محفل پاک دی برکات نصیب فرمائے کل لمبا چوڑا خطاب نہیں صرف 2-4 باتاں عرض کرنا چاہنا جمادی الثانی دا ماہ مبارک شروع ہو چکا ہے ادیاں بہاراں اللہ نصیب فرمائے جمادی الثانی دیا برکتاں نصیب فرمائے اسلامی مہینہ دا 6واں مہینہ ہے اور اس دے اندر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دنیا تو پردہ فرمایا 14 ہجری 97 سال دی عمر دے اندر آپ نے دنیا تو پردہ فرمایا اور جمادی الثانی دے ماہ مبارک اندر آپ عظیم صحابی رسول جڑے کلے خود صحابی رسول نہیں سن جنہ دیاں 4 پشتہ صحابی رسول سن جنہ نو سمجھ آ گئی ہو کہہ دیو سبحان اللہ آپ دا باپ حضرت ابو قحافہ آپ بھی مسلمان ہوئے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا کلمہ شریف پڑھیا آپ دی والدہ حضرت سلمہ ام الخیر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بھی کلمہ پڑھیا آپ نے خود کلمہ پڑھیا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ
آپ دے بیٹے عبداللہ محمد عبدالرحمان تینہ بیٹیاں نے کلمہ پڑھیا آپ دے پوترے محمد بن عبدالرحمان آپ نے کلمہ پڑھیا 4 پشتہ سرکار دیا صحابی رسول نے اتنا بڑا مرتبہ مقام ہے سیدنا ابو بکر صدیق دا ابو بکر انہوں کہندے نے جڑا دین دے کمہ چ سب نالوں پہل لے جائے دین دے کمہ دے اندر ہر نیکی دے کام اندر پہل کرے اس نو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہہ کے پکاریا جاندا ہے آپ ملک شام چلے گئے تجارت دی خاطر 18 سال دی عمر دے اندر آپ نے 23 چکر ملک شام عراق یمن دیگر ملکہ دے اندر تجارت کیتی ہے اور کپڑے دے بہت بڑے تاجر سیدنا ابو بکر صدیق جنہاں نے لوگاں نو عشق رسول دا درس دیتا ہے عشق رسول دا بڑے بڑے صحابہ جنہاں دے اندر سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بھی شامل نے آپ دی تبلیغ دی برکت دے نال انہوں نے کلمہ شریف پڑھیا ہے اور آپ جدو ملک شام چلے گئے دن نو تجارت کیتی رات نو سو گئے قسمت انگڑائی لے کے جاگ اٹھی کہ دیکھیا کہ ایک چمکتا دمکتا چاند آپ دی گود مبارک دے اندر آ گیا آپ اٹھے اور بحیرہ راہب دے کول چلے گئے اے راہب مینوں خواب آئی ہے کہ میری چولی دے اندر چاند آ گیا ہے اے دی کی تعبیر ہے راہب آکھن لگا تہاڈا نام کی ہے آپ نے فرمایا ابو بکر اور یہ دسو تہاڈا قبیلہ کیڑا ہے فرمایا قبیلہ قریش دسو تہاڈے باپ دا کی نام ہے فرمایا ابو قحافہ والدہ دا کی نام ہے سلمہ ام الخیر رضی اللہ تعالی عنہا کاروبار کیڑا کر دیو فرمایا کپڑے دی تجارت کرنا اے دسو کیڑی جگہ تو آئے ہو فرمایا عرب شریف تو مکہ المکرمہ تو آیا فرمایا تینوں مبارک ہوئے کی فرمایا تینوں مبارک ہوئے اللہ دے پیارے تلال محبوب صلی اللہ علیہ وسلم جنہاں نے مکہ المکرمہ دے اندر عربہ شریف دے اندر مکہ دے اندر اللہ نے نبوت فرما دیتا ہے اللہ تعالیٰ دے آخری نبی نے صلی اللہ علیہ وسلم وَتَكُونُ وَزِيرُهُ فِي حَيَاتِهِ وَخَلِيفَةٌ مِن بَعْدِ وَفَاتِهِ ابو بکر صدیق تینوں مبارکان او سونا نبی تشریف لے جدی زندگی مبارک دے اندر تسی انہاں دے پہلے وزیر ہو گے جدو دنیا تو پردہ کر جان گے انہاں دے پہلے خلیفہ بھی تسی ہوئے گے نعرہ تکبیر نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تجارت جو تو کر کے فارغ ہوئے آپ تشریف لائے سرکار 4 قدمی فرما رہے نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کر دینے یا رسول اللہ کیا تسا لانے نبوت کر دیتا ہے فرمایا ہاں اے ابو بکر اللہ وعدہ لا شریک ہے اور میں آخری نبی ہوں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کر دینے یا رسول اللہ ہر نبی نے کوئی نہ کوئی معجزہ وکھایا ہے جنہ ایمان مضبوط ہو جاندہ ہے ایمان اندر مزید برکتہ آ جاندیاں نے آپ دا کیڑا معجزہ ہے فرمایا کالر روی اللہ تھی رائیتا بالشام ابو بکر صدیق تیری ملک شام اندر خواب کیے کیا ساڈا معجزہ کافی نہیں کالر روی اللہ تی رائیتا بالشام جڑی ملک شام دے اندر تو خواب ویکھ کے آیا ہے کیا ساڈا یہ دس دینا کہ تو ملک شام اندر آرام کردا سا تیری گود دے اندر چن آ گیا یہ ساڈی دلیل ہے ساڈا اشارہ کیتا گیا ہے کیا اسی یہ دس دئیے معجزہ کافی نہیں سیدنا ابو بکر صدیق نے کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے تے جی عاشق رسول سن تے اللہ نے مقام کی عطا فرمایا فرمایا اے بیٹا عبدالرحمن جدو میرا آخری وقت آ جائے تو میری میت نو چکنا آخری بات عرض کر رہے ہیں بڑی توجہ کیونکہ جنہ دا بیان ہے بیانو نہ کرنا ہے میں تو استقبالیہ خطبہ عرض کر رہے ہیں تاکہ میری بھی حاضری ہو جائے آخری بات دل دے کنا دے نال سماعت کرو آپ فرمایا بیٹا جدو میں دنیا تو
पर्दा कर जा, मैनू गुसल देना, मैनू कफन देना, सरकार दे दरवाजे ते लै जाना, गुंबदे खजरा ते लै जाना। अगर ते दरवाजा आप ही खुल जाए, अर्ज करना या रसूल अल्लाह, यारे गारे मुस्तफा आया है, आप दा यार आया है, अगर दरवाजा आप ही खोल जाए तो सरकार दे रोजे दफन कर देना, अगर ना खुले तो जन्नतुल बकी दे अंदर दफना देना। आप दे बेटे ने इस वसीयत पे अमल किया। सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु आप दी मैयत नु उठाया, बेटा ने उठाया, सहाबा कराम ने उठाया, मुसलमान मोमिना ने उठाया, सरकार दे दरवाजे दे के जाके रख दिता गया। अर्ज कीता या रसूल अल्लाह, आप दा यार आया है। लोग आंदे ने की मिलता है, मल्लू वाले वाले हो बड़े खुशकिस्मत हो कि हर साल महफिल मिलाद मुस्तफा, इश्क मुस्तफा, मोहब्बत मुस्तफा तकसीम कर दियो, उलमा कराम नु बुलांदे हो और खतीर रकम खर्च कर दियो, सरकार दे नां ते वक्त भी दिंदे हो, खर्च भी कर दियो। ये ते कल बरोजे क़यामत पता चलेगा जदों सारे जमा होणगे ते सरकार दे मिलाद करन वाले सरकार दे कदमां दे अंदर होणगे। क्यों कि सब नु सीने लाने वाला आ गया, सब नु सीने लाने वाला आ गया, ओ सब नु सीने लाने वाला आ गया, ओ रुतबे पाने वाला आ गया, उच्च रुतबे पाने वाला आ गया। सैयदना अबू बकर सिद्दीक दी मैयत मुबारक मौजूद है, दरवाजे खुले, अंदरों रोज़े पाक तो आवाज आ रही है, उदखुलुल हबीबा इलल हबीब, यार नु यार दे नाल लटा दियो, यार नु यार दे नाल लटा दो। ए माह मुबारक जमा दियो सानी सैयदना अबू बकर सिद्दीक दी याद नु ताजा कर दे और दुनिया सलाम नु इसके रसूल वंडन वाला अजीम सहाबी रसूल हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु जिन्हां दे बारे सरकार फरमांदे ने हर सहाबी रसूल ने दीन दी खिदमत कीती है, मगर जड़ी अबू बकर ने कीती है अल्लाह अपनी शान दे मुताबिक कल बरोज़े क़यामत अबू बकर नु ओदा अजर अता फरमाएगा। अल्लाह तबारक व तआला असा सबना नु सहाबा दी मोहब्बत, शहीदा ने करबला दी मोहब्बत, औलिया अल्लाह दी मोहब्बत और नसीब फरमाए और इसी मोहब्बत अंदर जिंदगी, इसी मोहब्बत अंदर मौत अता फरमाए। मैं आपका बड़ा शुक्रगुजार, आपने इस मामले पाक अंदर मैनू भी हाजिर होने का मौका अता फरमाया। अल्लाह आपनू भी इहदा अजर अता फरमाए, असा सबना वास्ते जरिया नजात बनाए और असा सबना नु सरकार दी महफिल दे अंदर बढ़ चढ़ के हिस्सा डाल के और इहदे अंदर वक्त दे के उलमा कराम दा खताब सुन के अपनी जिंदगियां नु बदल दी तौफीक अता फरमाए। 5 टाइम बाद जमात नमाज अदा करने दी तौफीक अता फरमाए। वाखिर दावाया अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। माशाअल्लाह। नारे तकबीर, नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत। ठंड मुक गई, परेशान नहीं होना, जरा हाथ बुकला जो बाहर कड्डो। नारे रिसालत, नारे रिसालत, नारे हैदरी, अजमत व शान मुस्तफा। माशाअल्लाह। ये थे जनाब हजरत अल्लामा मौलाना कारी अब्दुल रज़ाक साहब खतीब जामे मस्जिद मरीद के, जो कि आपके सामने हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु का जिक्र खैर कर रहे थे। अल्लाह ताला इनके इल्म में, उम्र में अल्लाह ताला मजीद बरकत अता फरमाए। तो आज की महफिल के जो नकाबत के फ़राइज़ हैं वो माशाअल्लाह मेरे भाई सज्जाद संधू साहब अल्हम्दुलिल्लाह वो वडाला संधुआ से तशरीफ लाए हैं। उनकी खिदमत में गुजारिश है कि वो मैक पर तशरीफ लाएं और आज की जो महफिल है जो बाकी है उसकी नकाबत के फ़राइज़ सर अंजाम दें। नहमदुहु व नसल्ली अला रसूलिहिल करीम, अम्मा बाद, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बिला तमहीद गुफ्तगू का आगाज चाहता हूँ। कारी साहब की गुफ्तगू को आगे चलाते हुए बात करना चाहता हूँ कि मक्का शहर है, मक्के के सरदार हैं। मेरे आका ने ऐलान किया कि खुदा वहदहू ला शरीक है, मैं उसका आखिरुज़्ज़मा पैगंबर हूँ।
تو مکے کے سردار کہنے لگے میں نہیں مانتا، اتبا کہنے لگا میں نہیں مانتا، ولید کہنے لگا میں نہیں مانتا، شیبہ کہنے لگا میں نہیں مانتا، مکے کا چودھری کہنے لگا میں نہیں مانتا، قبیلے کا سردار کہنے لگا میں نہیں مانتا۔ میرے آقا نے آسمان کی طرف دیکھا تو اللہ رب العزت نے ارشاد فرمایا محبوب تجھے چودھری نہیں مانتا نہ مانے، قبیلے کا سردار نہیں مانتا نہ مانے، اتبا نہیں مانتا نہ مانے، شیبہ نہیں مانتا نہ مانے، تم مجھے مان میں تجھے مانوں، تم مجھے مان میں تجھے مانوں، تو مجھے رب کہے میں تجھے رسول کہوں، تو مجھے کبیر کہے میں تجھے بشیر کہوں، تو مجھے خدا کہے میں تجھے مصطفیٰ کہوں، تو مجھے لا الہ الا اللہ کہہ دے میں تجھ کو محمد الرسول اللہ کہہ دوں۔ میرے آقا نے فرمایا قبیلے کے سرداروں دیکھو میری بیوی سیدہ خدیجہ الکبریٰ نے مجھ پر ایمان لے آیا ہے، تو کہنے لگے وہ تمہاری بیوی ہے، بیوی تو مانے گی، جیسے خاوند کہے گا بیوی مانے گی۔ آپ نے فرمایا حضرت علی نے اسلام قبول کیا، کہنے لگے وہ تو بچہ ہے، وہ بتا جو عاقل بھی ہو، جو بالغ بھی ہو، جو چودھری بھی ہو، جو قبیلے کا سردار بھی ہو، جو مکے کا بہت بڑا تاجر بھی ہو، تو جو صدارت کی کرسی پہ بیٹھے ہوئے تھے وہ سیدنا ابو بکر صدیق تھے، کرسی کو ٹھوکر لگائی، فرمایا مکے کے چودھریوں سن لو، قبیلے کے سرداروں سن لو، تمام مکے والے سن لو، میں آپ کا چودھری بھی ہوں، قبیلے کا سردار بھی ہوں، آپ کے علاقہ کا چیف جسٹس بھی ہوں، جاؤ میں اپنے دوست پر ایمان بھی لاتا ہوں اور کلمہ پڑھا لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ چونکہ جلسہ میلاد النبی کا ہے اس لیے وہ تو قاری صاحب کی بات کو آگے چلا رہا تھا، میں علاقہ کے تمام معززین علاقہ کو محفل میں آمد پر دل کی اتھا گہرائیوں سے خوش آمدید کہتا ہوں، علماء کو بھی خوش آمدید کہتا ہوں۔ اگر اجازت ہو تو محفل کے آغاز پر تھوڑا سا ملاد پڑھ دوں۔ ہمارا عقیدہ ہے کہ جب میرے آقا کی ولادت ہوئی تو آپ اس وقت بھی اللہ کے نبی تھے۔ حضرت آمنہ خود فرماتی ہیں کہ جب وضع حمل طاری ہونے لگا میرے پاس نہ مائی تھی نہ دائی تھی نہ ہمسائی تھی، میں نے سوچا اب کیا ہوگا، خوف کا عالم ہے، دماغ پر جذبات کا طوفان ہے۔ حضرت آمنہ فرماتی ہیں کہ میں نے دیکھا کہ ایک نورانی شکل والے بزرگ آئے، میں نے پوچھا تو کون ہے بزرگ؟ فرمایا میں تیرا بابا۔ فرمایا میرا بابا تو ایسا نہ تھا۔ فرمایا میں تیرے بابے کا بابا، اولاد نسل انسانی کا بابا آدم ہوں۔ آمنہ تجھے خوشخبری دینے آیا ہوں، تیری گود میں کوئی عام بشر نہیں آ رہا بلکہ نبی زمین و زمان آ رہا ہے۔ آمنہ تجھے مبارک ہو، تیری گود میں سارا جہان آ رہا ہے۔ جب میرے آقا کی ولادت ہوئی خانہ کعبہ جھوم اٹھا، جنت وجد میں آ گئی، حوران جنت خوشی میں جھومنے لگے، عیسیٰ تھہرانے لگے، آتش کدے بجھنے لگے، گلی گلی میں محمد کے ڈنکے بجنے لگے۔ علماء بیٹھے ہیں، اس بات کو آپ نے یاد بھی رکھنا ہے۔ آقا کا میلاد پڑھ رہا ہوں، علماء کی موجودگی میں بات کر رہا ہوں۔ علماء سے پوچھو کہ پہلے یہ ساری زمین مسجد نہیں ہوتی تھی، پہلے یہ ساری زمین مسجد نہیں ہوتی تھی،
नबी निशान लगाता था, यहाँ आओगे तो नमाज होगी, रास्ते में हो तो नमाजें गिनते रहना, वहां आकर नमाज पढ़नी है जहां नबी ने निशान लगाया है। क़यामत तक के मोमिनीन की माँ सैयदा आयशा सिद्दीका फरमाती हैं कि ए अल्लाह की आखिरी और सच्चे पैगंबर, आपने उम्मत मुस्लिमा को इजाजत दे दी, जहां मर्जी आए नमाज पढ़े, जहां मर्जी आए मस्जिद बनाए। तो मेरे आका ने फरमाया, ऐ मेरी प्यारी आयशा, जब मेरी विलादत हुई तो मैंने अपना सर सजदे में रखकर इशारा आसमां की तरफ करके कहा कि या अल्लाह मेरी उम्मत को बख्श दो। तो अल्लाह ने फरमाया, फरिश्तों गवाह हो जाओ, अब ये सारी जमीन मस्जिद बन गई है, इसलिए कि माथा मेरे मोहम्मद का लग गया है। इस बात को बुजुर्गों ने, बच्चों ने याद रखना है कि पहले ये सारी जमीन मस्जिद नहीं होती थी। जिस दिन, जिस वक्त, जिस लम्हे मेरे आका की विलादत हुई और आपकी पशानी जमीन पर लगी, तो अल्लाह ने फरमाया, फरिश्तों गवाह हो जाओ, ये सारी जमीन मस्जिद बन गई है, इसलिए कि माथा मेरे मोहम्मद का लग गया है। चूंकि टाइम भी बहुत ज्यादा हो चुका है, अगर मैं ही तसलसल के साथ तकरीर करता रहा तो दीगर आपके जो मुअज़्ज़ज़ मेहमानाने गिरामी बाहर से आए हैं उनके साथ ज्यादती होगी। इसलिए कि ये जो दुनिया का हर इंसान है ना, वो बोलता है, प्रोफेसर भी बोलता है, अदीब भी बोलता है, दानश्वर भी बोलता है, लेकिन जो इंसान बोलता है उसके बोलने की तरह जुदा होती है। नात के हवाले से बात कर रहा हूं। जब एक नात खां बोलता है, उसकी जबान से हमद निकलती है या फिर नात मुस्तफा निकलती है। जब एक मुकर्रर बोलता है, उसकी जबान से तकरीर निकलती है या फिर खत्ताब निकलता है। जब एक मुफ्ती बोलता है, उसकी जबान से नसीहत निकलती है या फिर फतवा निकलता है। जब अल्लाह का वली बोलता है, उसकी जबान से तस्बीह निकलती है या अल्लाह का जिक्र निकलता है। जब सहाबी बोलता है, उसकी जबान से फरमान निकलता है या फिर रवायत निकलती है। जब अल्लाह का पाक पैगंबर बोलता है तो उनकी जबान से हदीस निकलती है या फिर अल्लाह का पाक कुरान निकलता है। आज के सनाखाने मुस्तफा बड़े पुरसोज लहजे के अंदर जब आका की बारगाह में गुलहाए अकीदत पेश करते हैं तो महफल पर एक रकत तारी हो जाती है। उससे पहले आपके लिए एक बात, इसलिए मैं बार बार मुझे नई बात करना पड़ रही है कि कुछ बातें आपके ज़हन नशीन कर दूं कि सहरी का वक़्त है। सैयदा आयशा सिद्दीका एक कपड़े को सी रही हैं। इतने में मेरे आका कमरे में दाखिल होने वाले थे कि आपके हाथ से सुई गिरी और चिराग भी बुझ गया। जब मेरे आका कमरे में दाखिल हुए तो आपके चेहरा अनवर से नूर की इतनी प्यारी शुआएं निकली कि कमरा जगमगा उठा। सैयदा आयशा सिद्दीका ने अपनी सुई पकड़ ली तो आपने सवाल किया कि आका, आपका चेहरा इतना मुबारक है कि नूर की शुआएं निकलती हैं। तो मेरे आका ने फरमाया, आयशा, गजब है उसके लिए कि जो क़यामत के दिन मेरे चेहरे की ज़ियारत से महरूम रहा। तवज्जो से सुननी है बात। तो सैयदा आयशा ने फरमाया, वो कौन है जो आपके चेहरे की ज़ियारत से महरूम रहेगा? तो फरमाया, वो बखील है। पूछा, आका बखील कौन है? फरमाया, बखील वो है कि किसी महफिल में, जुमला दे रहा हूं तवज्जो के साथ, कि किसी महफिल में मेरा जिक्र हो रहा हो
اور وہ مجھ پر درود نہ پڑھے۔ وہ کون ہے؟ بخیل ہے۔ کسی محفل کے اندر میرا ذکر ہو رہا ہو اور وہ مجھ پر درود نہ پڑے، وہ میرے چہرے کی زیارت سے محروم رہے گا۔ جب ثناخان مصطفیٰ آپ سے کہیں کہ بارگاہ مصطفی کے اندر درود کی کلیاں پیش کریں تو آپ جھوم کر پڑھیں اور قیامت کے دن آقا کے چہرے مبارک کی زیارت سے مستفید ہوں۔ اب بلا تمہید میں التماس کروں گا میاں محمد اویس قادری صاحب سے کہ وہ تشریف لائیں اور بارگاہ مصطفی کے اندر گلہائے عقیدت پیش فرمائیں۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا چھوڑے دے میں صدمے روز جلاں یا رسول اللہ بچھوڑے دے میں صدمے روز جلاں یا رسول اللہ کراں میں تیریاں دن رات گلاں یا رسول اللہ کراں میں تیریاں دن رات گلاں یا رسول اللہ جدوں ویکھا مسافر کوئی بھی شہر تیرے جاندا جدوں ویکھاں مسافر کوئی بھی شہر تیرے جاندا کیویں وگدے ہوئے ہنجواں نو ٹھلاں یا رسول اللہ کیویں وگدے ہوئے ہنجواں
نٹھلا یا رسول ہوائے بگدی لے جا ہوائے بگدی لے جا شہر مدینے اتھرو میرے ہوائے بگدی لے جا شہر مدینے اتھرو میرے تے آکھی ہور کی میں نظر کلاں یا رسول اللہ تے آکھی ہور کی میں نظر کلاں یا رسول اللہ جنانو عشق تیرے دا کدے نہیں ملے دلاں دیاں صدا سک جان بلاں یا رسول اللہ دلاں دیاں صدا سک جان بلاں یا رسول اللہ بچھوڑے دے میں صدمے روز جلاں یا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا جتھے مدنی دا ڈیرا نجندڑیے چل چلیے جتھے مدنی دا ڈیرا نجندڑیے چل چلیے جتھے مدنی دا ڈیرا نجندڑیے چل چلیے تھے کوئی نہ تیرا نجندڑیے چل چلیے تھے کوئی نہ تیرا نجندڑیے چل چلیے اساں جان مدینے نو اساں جان مدینے نو ملنا عربی نگینے نو ہویا شوق ودیرا نجندڑیے چل
چلیے ہویا شوق ودیرائے نی جندڑیے سونا کرم کماوے گا سونا کرم کماوے گا سانو گل نال لاوے گا اودا کرم بتھیرا نی جندڑیے چل چلیے اودا کرم بتھیرا نی جندڑیے چل چلیے بوٹا آس داخل جاوے بوٹا آس داخل جاوے سونا مدنی جے مل جاوے او دے باج نیرائے نی جندڑیے چل چلیے او دے باج نیرائے نی جندڑیے چل چلیے جتھے مدنی دا ڈیرا نی جندڑیے چل چلیے خود کو دیکھا تو تیرا جود و کرم یاد آیا خود کو دیکھا تو تیرا جود و کرم یاد آیا تجھ کو دیکھا تو مصور کا قلم یاد آیا صبح پھوٹی تو تیرے روح کی ضیا صبح پھوٹی تو تیرے روح کی ضیا یاد آئی چاند نکلا تو تیرا نقش قدم یاد آیا
نکلا تو تیرا نقش قدم یاد آیا کعبہ دیکھا تو تیری بت شکنی یاد آئی کعبہ دیکھا تو تیری بت شکنی یاد آئی خلد دیکھی تو تیرا صحن حرم یاد آیا خلد دیکھی تو تیرا صحن حرم یاد آیا خود کو دیکھا تو تیرا جود و کرم یاد آیا سامعین ذی وقار، میں تو ایک طالب علم کی حیثیت سے آپ کو سبق سنا رہا ہوں۔ جب آنکھ میں آنسو آ جائے یا جب جسم کانپ اٹھے یا جسم پر لرزہ طاری ہو جائے، اس وقت اللہ کی بارگاہ کے اندر جو التجا کریں گے وہ قبول ہوگی۔ جب نعت خواں نعت پڑھتا ہے، مجمع پر سکوت طاری ہوتا ہے، تو آپ اللہ کی بارگاہ میں میرے آقا کے نام کا واسطہ دے کر اور آل محمد کا واسطہ دے کر جو منت مانگیں گے وہ اللہ رب العزت اس مقدس محفل کے اندر بیٹھے ہوئے نیک لوگوں کا صدقہ اللہ قبول فرمائے گا۔ ٹائم کافی ہو چکا ہے، ہمارے نعت خواں حضرات جو ہیں وہ بھی چاہتے ہیں کہ جلدی جلدی ہم بھی پڑھیں اور ہمیں فارغ کیا جائے، تو بلا تمہید میں التماس کروں گا پاکستان کے نامور نعت خواں جناب علی حیدر قادری صاحب سے کہ وہ تشریف لائیں اور بارگاہ مصطفی کے اندر گلہائے عقیدت پیش کریں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام احباب کو السلام علیکم۔ سلام دا جواب تے دے چھڑو، بڑی مہربانی، پتہ لگا کہ جاگتے پہ نہیں۔ میں مشکور ہوں جناب ملک عبدالحمید صاحب کا، ملک انصر صاحب کا اور ملک ارشد صاحب کا جنہوں نے مجھے دعوت دی، اپنے وعدے کے مطابق سرکار کی محفل میں حاضر ہوں۔ دعا کرتا ہوں اللہ تعالیٰ میرا پڑھنا اور آپ سب کا سننا اپنی بارک اللہ دے وچ قبول فرمائے۔ چند منٹ کی حاضری ہے، ایک گزارش اگر مان لو جوان بیٹھے رہنے وچ محفل چ بزرگاں نوں چھوٹ ہے جس طرح مرضی بیان، چونکڑی لگا لو، بڑی مہربانی، چونکڑی لگا کے بیٹھ جاؤ یا تحیاتی شکل سے بیٹھ جاؤ، بڑی مہربانی۔
بزرگ جس طرح مرضی بین انہوں کو دعا لینی ہے انشاءاللہ. تمامی احباب سرکار کی بارگاہ میں درودی کا نظرانہ پیش کیجیے. صلوات و سلام علیک یا رسول اللہ. صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. کوئی مل کے پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. دعوی یار دیوانے دا دعوی یار دیوانے دا سارا جگ کھاندا اے حسنین دے نالے دا سارا جگ حسنین دے نالے دا. کوئی سرگ دا تارا ہے کوئی سرگ دا کوئی سریگی دا تارا ہے کملی والڑیا سانو تیرا سہارا ہے. جنہوں جنہوں سرکار دا سہارا ہے ایک آشو کے میں نام کے پڑے گا کملی والڑیا سانو تیرا سہارا ہے کملی والڑیا سانو تیرا سہارا ہے. اور میلاد کے حوالے سے کر بھائی بڑی مشہور زبان ہے بھائی. پتر کسے دا جمے تے اس ویلے پتر کسے دا جمے تے اس ویلے او دا باپ مٹھائیاں دے تھال ونڈے ونڈ ونڈ اندر ہندے فرق لکھاں کوئی یار توفیق دے نال ونڈے ونڈ ونڈ اندر ہندے فرق لکھاں کوئی یار توفیق دے نال ونڈے تے ساری اپنے طرف دی گل ہوندی کوئی ونڈے مٹھائی کوئی مال ونڈے آمد ہوئی حضور دی جد یارو اللہ پاک نے مائیاں نو لال ونڈے اللہ پاک نے مائیاں نو لال ونڈے کر دے کرم رب سائیاں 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 کر دے
دے کرم رب سائیاں کر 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 دے کرم رب سائیاں میری چولی بھر دے مولا میری چولی بھر دے مولا میری چولی بھر دے مولا میں تیرے در تے آیا کر دے کرم رب سائیاں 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 کرم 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 مولا کر کرم کرم مولا کرم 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 مولا کر کرم کرم مولا اللہ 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 کر دے کرم رب سائیاں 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 میرے مولا کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں صدقہ حسن حسین دا مولا چولی دے وچ پا دے چولی دے وچ پا دے صدقہ حسن حسین دا مولا چولی دے وچ پا دے چولی دے وچ پا دے در تو خالی کوئی نہ جاوے ایسا کرم کما دے ایسا کرم کما دے صدقہ حسن حسین دا مولا چولی دے وچ پا دے چولی دے وچ پا دے در تو خالی کوئی نہ جاوے ایسا کرم کما دے ایسا کرم کما دے تینوں واسطہ اس سونے دا تینوں واسطہ اس سونے دا جدیاں تو قسم چاہیاں کر دے کرم رب سائیاں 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 میری چولی بھر دے مولا میری چولی بھر دے مولا میں تیرے در تے آیا کر دے کرم رب سائیاں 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 کر دے مولا
اللہ کرد کرم رب سائیاں کرد کرم رب سائیاں کرد کرم رب سائیاں کرد کرم رب سائیاں بیماراں دی سونے ربا دور ہوئے بیمارے دور ہوئے بیمارے بیماراں دی سونے ربا دور ہوئے بیمارے دور ہوئے بیمارے بے اولاد رینا سبنو دور ہوئے لاچارے دور ہوئے لاچارے سجا چک سارا کہنا ہے زہرا دا صدقہ مولا زہرا دا صدقہ مولا زہرا دا صدقہ مولا حسنین دا صدقہ مولا حسنین دا صدقہ مولا حسنین دا صدقہ مولا اج سب دیاں غون بنائیاں کرد کرم رب سائیاں کرد کرم رب سائیاں کرد کرم رب سائیاں کرد کرم رب سائیاں جنہوں اللہ دا ناصر کسینے نے ٹھنڈ پی اچھی کہتا سبحان اللہ مدینہ شی کے حوالے سے کلام سرکار غلامات کن کرم کما دے لے سرکار غلامات کن کرم کما دے لے سرکار غلامات کن کرم کما دے لے سرکار غلامات کن کرم کما دے سرکار غلامات کن کرم کما دے جنوں چاندے جنوں چاندے مدینے دا مہمان بنا دے جنوں چاندے مدینے دا مہمان بنا دے تسی بھی اس محبت نہ پڑھو ہو سکتا کسی پڑھے سرکار نو پسند آ جو دی واری آ جائے اچھی کہہ دو سرکار غلامات کن کرم کما دے سرکار غلامات کن کرم کما دے سرکار غلامات کن کرم کما دے جنوں چاندے جنوں چاندے مدینے دا مہمان بنا دے جنوں چاندے مدینے دا مہمان بنا دے
ਬੱਦਲਾਂ ਵਿੱਚ ਚੰਨ ਤਾਰੇ ਲੁਕ ਲੁਕ ਪੈ ਜਾਂਦੇ ਨੇ ਉੱਚੀ ਕਹਿ ਦੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬੱਦਲਾਂ ਵਿੱਚ ਚੰਨ ਤਾਰੇ ਲੁਕ ਲੁਕ ਪੈ ਜਾਂਦੇ ਨੇ ਬੱਦਲਾਂ ਵਿੱਚ ਚੰਨ ਤਾਰੇ ਲੁਕ ਲੁਕ ਪੈ ਜਾਂਦੇ ਨੇ ਆਕਾ ਜਦੋਂ ਚਿਹਰੇ ਤੋਂ ਜ਼ੁਲਫਾਂ ਨੂੰ ਹਟਾ ਦੇ ਆਕਾ ਜਦੋਂ ਚਿਹਰੇ ਤੋਂ ਜ਼ੁਲਫਾਂ ਨੂੰ ਹਟਾ ਦੇ ਦਿਲ ਕਰਦਾ ਸ਼ਾਫੀ ਦਾ ਕੋਈ ਆ ਕੇ ਮੈਨੂੰ ਆਖੇ ਦਿਲ ਕਰਦਾ ਸ਼ਾਫੀ ਦਾ ਕੋਈ ਆ ਕੇ ਮੈਨੂੰ ਆਖੇ ਕੀ ਆਖੇ ਚੱਲ ਚਲੀਏ ਮਦੀਨੇ सरकार बोला दे चल चलिए मदीने नो सरकार बोला दे चल चलिए मदीने नो सरकार बोला दे जशन के हवाले नाल बड़ा मशहूर ज़माना कलाम जशन सोने दे मनाए दे कमी रहती नहीं जशन सोने दे मनाए दे कमी रहती नहीं जशन सोने दे मनाए दे सोने दे मनाए ते कमी रहती नहीं जशन सोने दे मनाए ते कमी रहती नहीं मारा खा खा के बिलाला का दना लैंदा सी मारा खा खा के बिलाला का काबे दी छत दे खड़ा हो के दासी सोने नहीं मार जखाए थे कमी रहती नहीं सोने नहीं मार जखाए थे कमी रहती नहीं जशन सोने दे मनाए दे कमी रहती नहीं जशन सोने दे मनाए दे कमी रहती नहीं है दरिया में बटा है दरी गल पाया नारे हैदरी में बटा है दरी गल पाया रब दी सौ में थे कई बार आजमाया नारे हैदर ने चलाए थे कमी रहती नहीं नारे हैदर ने चलाए थे कमी रहती नहीं जशन सोने दे मनाए ते कमी रहती नहीं
नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी। खतीब पाकिस्तान हजरत अल्लामा शाहद हुसैन गर्देजी साहब अल्लाह अकबर या बैठ जाओ। हाल दिल किसको सुनाए, आपके होते हुए हाल दिल किसको सुनाए, आपके होते हुए हाल दिल किसको सुनाए, आपके होते हुए हाल दिल किसको आपके होते हुए क्यों किसी के दर पे जाए, क्यों किसी के दर पे जाए, आपके होते हुए क्यों किसी के दर पे जाए, आपके होते हुए क्यों किसी के दर पे जाए, आपके होते हुए क्यों किसी के दर पे जाए, आपके होते हुए और मैं गुलाम मुस्तफा हूँ, ये मेरी पहचान है। मैं गुलाम मुस्तफा हूँ, ये मेरी पहचान है। गम मुझे क्यों कर सताए, गम मुझे क्यों कर सताए, आपके होते हुए गम मुझे क्यों कर सताए, गम मुझे क्यों कर सताए, आपके होते हुए अपना जीना अपना मरना बस इसी चौखट पे है। अपना जीना अपना मरना बस इसी चौखट
کہاں سرکار جائیں، ہم کہاں سرکار جائیں، آپ کے ہوتے ہوئے ہم کہاں سرکار جائیں، آپ کے ہوتے ہوئے۔ اور حاصل اکرام شیر کہہ رہا ہے آپ کا رب انت فیہم، آپ سے کہہ رہا ہے آپ کا رب انت فیہم، آپ سے کیوں انہیں میں دوں سزائیں، کیوں انہیں میں دوں سزائیں، آپ کے ہوتے ہوئے کیوں انہیں میں دوں سزائیں، آپ کے ہوتے ہوئے۔ اور میں یہ کیسے مان جاؤں شام کے بازار میں، میں یہ کیسے مان جاؤں شام کے بازار میں، چھین لے کوئی ردائیں، چھین لے کوئی ردائیں، آپ کے ہوتے ہوئے چھین لے کوئی ردائیں، آپ کے ہوتے ہوئے کیوں کسی کے در پہ جائیں، آپ کے ہوتے ہوئے۔ ایک کلام صرف ایک شعر پڑھاں گا، انتظامی کا حکم ہے، اس وجہ ایک شعر نہ کیا، بس ایک شعر نہ کیا۔ بڑا ہی مشہور زمانہ کلام پیر نصیر الدین نصیر آپ دا لکھا کلام، ایک شعر نہ دی فرمائش ہے انتظامی کا۔ ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، جو رب دو عالم کا محبوب جگانا ہے، جو رب دو عالم کا محبوب جگانا ہے۔ آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن، سبحان اللہ، اچھی کہتا سبحان اللہ۔
آؤ تیرے زہرا پر پھیلائے ہوئے دامن ہے نسل کریمہ کی لاجوال گھرانہ ہے نسل کریمہ کی لاجوال گھرانہ ہے نسل کریمہ کی لاجوال گھرانہ ہے کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے زہرا کا وہ بابا حسنین کا نانا ہے سیدہ کا وہ بابا ہے حسنین کا نانا ہے زہرا کا وہ بابا ہے حسنین کا نانا ہے سامعین ذی وقار، ہماری یہ خوش بختی ہے کہ اس وقت سٹیج پر آل نبی اولاد علی صاحبزادہ سید افتخار الحسن شاہ صاحب موجود ہیں اور پیر سید شاہد حسین شاہ صاحب گردیزی وہ بھی تشریف فرما ہیں۔ ہم اہل علاقہ کی طرف سے دل کی اتھاہ گہرائیوں سے ان کو خوش آمدید کہتے ہیں، اور ان کے ساتھ آنے والے ڈاکٹر محمد یونس میو صاحب جنرل سیکرٹری مسلم لیگ نواز گروپ تحصیل ڈسکا، ان کو بھی خوش آمدید کہتے ہیں۔ چودھری نعمت اللہ صاحب ان کو بھی خوش آمدید کہتے ہیں۔ بلا تمہید بات کرنا چاہتا ہوں کہ صاحبزادہ سید افتخار الحسن شاہ صاحب اس شیخ الاسلام کے فرزند ارجمند ہیں کہ ہر دور کے اندر علماء، فضلاء اور اصحاب حکمت و تدبر نے علوم و فنون کی کندیلیں اس شان سے فروزاں کی کہ کئی سال بیت جانے کے بعد ان کی لاسانی جگمگاہٹ اور روحانی تب و تاب کا ادراک ہوتا ہے۔ آج بھی آپ دیکھیں کہ آل و مار شریف کے اندر فیض کا ایک بہت سلسلہ جاری ہے۔ شیخ الاسلام ابو الکلام صاحبزادہ پیر سید فیض الحسن شاہ صاحب ایک شخص نہیں، ایک دور تھے، شمع محفل نہیں، سراج ملت تھے، نغمہ بے سوز نہیں، پیغام فطرت تھے۔ ان کے دل کا صدق تھا، ان کی نظر سے اشکار، ان کے دم سے تھا سیاست کو اور مذہب کو حاصل ایک وقار۔ ہم لوگ گفتگو کے لیے لفظوں کے محتاج ہیں کہ لفظ کہاں سے آئیں گے، لیکن ان کا کمال یہ تھا کہ صاحبزادہ پیر فیض الحسن شاہ صاحب جب سٹیج پر بیٹھ کر عوام سے ہم کلام ہوتے تو اس طرح محسوس ہوتا کہ جیسے لفظ سامنے کھڑے اپنی اپنی باری کا انتظار کر رہے ہیں۔ ایک عاشق رسول کی حیثیت سے
नामूस रिसालत के पासदार की हैसियत से, बज़्म तरीकत के इफ्तिखार की हैसियत से उनका किरदार हमेशा शमाए अमल की सूरत जगमगाता रहेगा। हम उनके फर्जंदे अर्जमंद को एक बार फिर दिल की अथाह गहराइयों से खुशआमदीद कहते हैं। सामईने ज़ीवकार, हम मिलादुन नबी का जलसा आम करके दुनिया इंसानियत को दावत देते हैं कि दुनिया वालों, वो खुदा है जो विलादत से पाक है, वो खुदा है जो ना किसी का बाप है ना किसी का बेटा है। दरअसल मिलाद का जलसा खुदा की तौहीद का इलाने आम है कि वो खुदा है जो विलादत से पाक है। जुमला दे रहा हूँ, तवज्जो का तालब हूँ, ये उसका हबीब है जिसकी विलादत हुई। लेकिन आम इंसान और नबी की विलादत में फर्क है कि आम इंसान की विलादत हो तो खून की धार, नबी की विलादत हो तो नूर की चमकार। हम मिलादुन नबी का जलसा आम करके दुनिया इंसानियत को दावत देते हैं कि दुनिया वालों, वो खुदा है, ये मुस्तफा है, वो रब है, ये रसूल है, वो कबीर है, ये बशीर है, वो खबीर है, ये सिराजुम मुनीर है, वो ला इलाहा इल्लल्लाह है, ये मुहम्मदुर रसूलुल्लाह है, वो भेजने वाला है, ये आने वाला है, वो बराक भेजने वाला है, ये नूरी सवारी पे बैठने वाला है, वो नबूवत का ताज देने वाला है, ये उस ताज को पहनने वाला है, वो कौसर बनाने वाला है, ये प्यासों को जाम कौसर के पिलाने वाला है, वो जन्नत बनाने वाला है, ये गुनाहगारों को जन्नत में ले जाने वाला है। आपने देखा होगा, सियासी जलसा नहीं इसलिए उस तरफ जाना नहीं चाहता कि जब साहबजादा सैयद इफ्तिखारुल हसन शाह साहब स्टेज पर महवे गुफ्तगू होते हैं तो साहबजादा सैयद फैजुल हसन शाह साहब का वही जलवा उनके चेहरे पर, उनके लफ्जों में झलकता है। यही वजह है कि साहबजादा साहब ने हमेशा दुनिया को एक ही पैगाम दिया कि जब भी कभी जमीर का सौदा हो दोस्तों, कायम रहो हुसैन के इनकार की तरह। एक जुमला शाह साहब कह रहे थे कि आज सैयदा फातिमा तु ज़हरा के हवाले से कि मेरे आका ने फरमाया, अल फातिमा बिदअतु मिन्नी, फातिमा मेरा टुकड़ा है। बताना मकसूद ये था कि दुनिया वालों, मैं ताहिर हूं, ये तहारत का टुकड़ा है, मैं शाफर हूं, ये शफात का टुकड़ा है, मैं कुरान हूं, ये मेरी तफसीर है, मैं नूर हूं, ये मेरी तनवीर है। अब मैं, टाइम बहुत ज्यादा हो चुका है, तो अब मैं आज के हमारे मुअज़्ज़ज़ मेहमान जिनका आज खुसूसी खिताब है, खतीब मिल्लत, शहनशाह खिताबत, पीर तरीकत, रहबर शरीयत, पीर सैयद शाहद हुसैन गर्देजी साहब से इल्तमास करूंगा कि वो आएं और आकर बारगाह मुस्तफ़ी के अंदर गुलहाय अकीदत पेश फरमाएं। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए हैदरी। नहीं रहने